السلام عليكم تو الموند. هذه اون بتيت فيديو نديرها نهضروا شويه على لاكتواليتي في الجزائر. دونك واش هو حبيت نحكي دونك المشكل اللي عندي مع الحراك. هكذا نقول والله شوف جو دي والله ميم سي سيرتان فون تريتي دو تراتر ولا والله نقول اللي في راسي. هكذا نقول اللي في راسي. هكذا ما نحوش نفهم، انا نقول رايي اللي يقدر يقول راضي غلط يعطيه لي بالدليل سون بروبليم نشوف الا عنده الحق. والله جو سوي با لو جون متعسف الا توري لي بلي عندك الحق، عندك دي زارغومون نتبعك. صح شنو؟ انا نريزوني ماتيماتيك. هكذا انا نريزوني ماتيماتيك فري فو. كاش تمسخير، انا من فونكسيونيش انايا بالنسبيه هكذا. كي تجي تقول لي هكذا دولة قانون بار اكزومبل، نهضروا نمد ان اكزومبل، كي تجي انت تقول لي لا ريفونديكاسيون تاعك شنو هي دولة قانون. هكذا هذه دولة قانون، انا تقول لي في البرويار. هكذا دولة قانون سي ان كونسيبت فابل انا بور مو. هكذا باسكو نسبي، نسبي ماشي ندير به نسبي. الوغ لا تزيد تقول لي لا ليبرتي حاجة نسبية. خدمش انا بحاجة نسبية. شايف علاش؟ خاطرش انا امريكان نعرف دي ليميت في القانون، نعرف جو دير. كيف نقول لك، اسكو دولة قانون امريكان انا نعرف حكايه تاع 11 سبتمبر بار اكزومبل فيها لوش كبير. والناس ما قادرش تهدر. دونك انا باش تقول لي وين راه قانون؟ لا راه قانون، كاش قانون. هكذا ايه نعطيك نقدر نمد فريمون انورميمون ديكزومبل. انا ميم فرنسا ميم دو ان كي تهدر لي دولة القانون ديجا كاينة حاجة الأولى، اسكو القانون اي فريمون ريسبكتي بار تو لي زيتا دو موند اكسيتيرا؟ اسكو سي اون فيريتي؟ انا نعرف با مال دو كا وين نو. هكذا باش نقولها لك من الاخر. اي دوزيامون كاسكو القانون؟ كاسكو القانون؟ القانون سي ان رابور دو فورس. تا غدوة دركا ان جروب ماجوريتير في بلاد، هاي كيما يصاريا دركا في فرنسا ولا، يقول لك مرأة ما تلبس حجاب في الطريق، وهذا قانون. هكذا دونك سي فريمون دو بلا بلا. سي دي زيدي، دي زيدي كيما دايما نقول، دي زيدي جايين من الغرب وحنا اوني كولونيزي. الله غالب علينا. كي يجي الغربي كي الكلب، كي يجي لو شيان بافلوف، كي يجي الغربي يقول لك نيمبورت كوا تاتي بري كي شيان بافلوف فريمون. يعني ما اوكان اسبري كريتيك، اوكان ما كانش. فوالا توت لي كونري تاع الغرب الخرطي لو باغاتان حنا نجيبوه نرجعوه، نحبو نرجعوه. راك شايف هما سي بور سواني لوغ ايماج، باسكو هما في الصح كان والو. داك كي تروح فريمون تشوف من الداخل ils ont aucun véritable ils ont aucune كيف نقولوا aucun principe de base في الصح ما كانش. شايف يقول لك لي دروا دو لوم ويدير لك منا لا تورتور في غوانتانامو. يقول لك فوالا يقول لك دروا دو كروار، كروا سكو تو فو، ليبرتي دو كروار في لي ريليجيون. بصح اوبلي غدوه مسلم يشد بوست. اوبلي. انا عندي اون اكسبيريونس بيرسونيل في سيغتان دومين وين نخدم. aucune chance tu passes du moment que t'as osé dire بلي شغل t'as osé déclarer même pas بلي انت مسلم، juste t'as osé déclarer شغل certaines positions. هكذا شوي تكريتيكي شويه الامريكان ولا سي ايه هذا جاي تقول لي جو تقولوا لي نو ايتا دو دروا. يعني فوالا تاع البير نويل تاع دراري صغار فريمون. يعني دونك اون سور با دو لا اون ريغلا با نو بروبليم. انا هذه نقولها لكم من درك هكذا. بون هذه هكذا هدرت لو تيب دو ريزونمون اللي عندنا. انا هدر لي ماتيماتيك. هكذا قال لا كوربسيون كيش تحبسها؟ لا كوربسيون كيش تنحيها كونكريتمون؟ واش دير؟ هذا ما كان. باش تجي تحكي لينا لي سلوغون فازو سيرفاريان هكذا. بون دونك هذا هو. دونك راح نحكي مشكلتي مع الحراك وشنو هي. مشكلتي مع الحراك، المشكل اللي عندي مع بوكو دو حراكيست، انا ما نجمعش يبي افوار دي طاج جون من هذا الكوتي ولا من لوت كوتي، ملاح دونيين سي با بروبليم. سيغتان حراكيست اللي عرفتهم انايا، المشكل اللي عندي معاهم شنو هو؟ برومييرمون
ils n'ont pas véritablement de projet. كان والو في الصح ما كان والو. La plupart du temps يقول لك حوايج que l'Algérie prétend et elle n'applique pas. Donc déjà, de passer qu'un déroule pour passer de la prétention à l'application. Ça, c'est déjà le premier problème. Et l'Algérie n'est pas la seule dans ce cas, comme j'en ai parlé aussi ailleurs. Monkbela, je l'ai dit aussi, même l'Algérie n'est pas la seule dans ce cas. Même les autres pays, ils peuvent dire, ben, on est pour ceci, pour cela, pour... Ouais, ça fait ça qu'un walou. Donc déjà, tu nous mets dans le désarroi. On ne sait pas quoi faire. Le bled, elle prétend dire quelque chose. On sait tous, est-ce que c'est fait, c'est pas fait, est-ce que c'est fait à 80% ou là 60% ou là. À quel point Zaire de le Qanoun? C'est nisbiya, كيما كنت نهضر من قبل, nisbiya. غدوة ناس تروح تطلق. Il y a quand même des lois qui sont appliquées. Bon, le premier exemple, deuxième exemple, on le sait tous, les slogans vaseux, les dieux yatonna, servent à rien, ça va nous faire perdre notre temps, etc. Donc le premier problème, ils n'ont pas de projet cohérent. لا فاهمين زاير مليح, لا فاهمين le reste du monde مليح, لا عندهم une vision cohérente صحيحة sérieuse, كانش. Leurs problèmes, ils sont colonisés par des concepts جايين من الغرب. Les concepts هذوك ما يخرجوكش. Quand t'as de mauvais instruments, tu peux pas faire ta chirurgie. Au lieu d'avoir les instruments qu'il te faut, t'as à la place, je sais pas, t'as عندك منقالة ولا عندك كوس. كيفاش دير la chirurgie avec ça? Il te faut les instruments pour régler le problème. Il a عندك d'autres instruments قاعد غير تكسر لي في راسي بهم, on réglera jamais rien. On réglera jamais rien. Donc, le premier problème les عندي, c'est déjà les slogans de base, les objectifs, etc. C'est des slogans vaseux, تاع تمسخير, وفي الصح, ils ont aucun véritable projet, ils ont aucune كان والو. Deuxièmement, généralement, il faut bien le savoir, les révolutions ما ينداروش par le peuple. Toutes les civilisations de l'histoire, dans l'histoire, ما تجيش la révolution من الشعب. الشعب يقدر ينوض, بصح il y a une élite qui se dégage. Il y a une élite. حراك هذا, il n'y a pas d'élite. Il n'y en a pas. ما باش إلا سي درك la fuite des cerveaux, ولا الشعب الجزائري tellement il a connu la colonisation, l'influence d'un Occident omniprésent sur la planète, on va même dire hégémonique sur la planète, tandis que lui, il appartient à une civilisation en déclin. Ça fait qu'il a perdu la boussole. Pour beaucoup de gens, ils ne savent plus quoi faire. Voilà. D'un côté, leur civilisation, elle est en déclin, elle est dans un état délabré. Voilà, elle n'est pas dans un état de résistance. Mais c'est pas la leur. Ils veulent l'accepter, d'autres ne veulent pas parce qu'ils il y a une divergence là-dessus. Il y a une divergence déjà sur pas mal de niveaux. Il y a des dissensions. عندك laïc islamiste, عندك zouave et anti-berbériste, عندك régionaliste, anti-régionaliste, عندك des tas de frontières de dissension بين العباد. Des tas. هكذا. Donc déjà, c'est pas propice, ما كانش élite qui peut, l'élite c'est quoi? C'est l'élite qui peut rassembler les gens. هذه déjà ما كاينش. Voilà. Est-ce que le problème fait l'élite ou le fait الشعب de toute façon il va pas, on est tellement séparés qu'on peut pas se réunir. Donc déjà et il croit que هذا نهضر على الحراك وحده, je نهضر على de l'autre côté. Je pense que الحراك وحده peut pas se mettre d'accord sur un projet. هذا غير les côtés qui sont là-dedans dans le hirak, les différentes tendances, ils peuvent pas se mettre d'accord sur un projet. Voilà. Donc هنهضر pas d'élite, pas de projet, والحاجة اللي vraiment تنجنيني هكذا. Déjà ils se prétendent démocrates, ils ont rien à voir avec la démocratie, ils ont pas
لا كاباسيتي ديبات. انا العباد اللي نعرفهم كاع تقول لهم حوايج ما يعجبهمش، تقول لهم حوايج ما يعجبهمش، il te zappe, il te fuit, c'est bon. Ah, c'est, on peut pas se mettre sur une table. كاش إلا هو اللي غلط اي الفوي كومون فا فير. انا الا غلط اروح شوفني وريني وين غلط نتبعك. بصح الاخر الا غلط اي الفوي ما كانش ما يسمعش. tu peux pas te prouver qu'il a raison. Il a pas, هو d'après moi il a tort. Il peut pas prouver qu'il a raison. Il a pas d'argument. Il a معزول لو طارت نديرو مع هذا وماشي واحد ماشي زوج ماشي ثلاثة نديرو مع عباد هكذا. كاستيت شينوا. دونك عندك هذا كاع. والحاجه اللي تغيظني يعني بوغ اتر اونيت هكذا باش نكونوا جو في دوني كو دي في يعني هكذا جي لامبريسيون والله سي كيك شوز دو فريمون لي سي لا نقول لك سي الحقره. جي لامبريسيون سي الحقره والله العظيم. جو في لدير كلارمون علاش باسكو شوف هذا البوفوار هدايا صافي 30 طون كو نقدروا نقولوا ابوبري من التسعينات ديجا يا 88 هكذا. 88 خرج لنا الملتي بارتي صرا الكو ديتا. دونك 92 ابوبري يا سو بوفوار لا. سو بوفوار لا il est critiqué pour beaucoup de choses notamment des trucs liés à la décennie. هكذا ناس تقول il y a une responsabilité ou pas certaines choses pour la décennie. Veut pas, il y a eu des massacres qui m'a bantalha. Les dirigeants هذوما ils sont soit complices soit incompétents. En tout cas ils peuvent pas يقدروش يخرجوا منها هذه. واحد ما ينحيها لهم يا انكومبيتونس يا كومبليسيتي. هذه باش من يعني قلت لكم من دي في جو با دوني دي تيز ولا كو دي في هكذا. دونك انكومبيتونس كراس سرقوا الدرام يا لي دوكيومون يا تو سكيفو سرقوا زاد جابوا تفليقه كيف ابري se sont partagé le gâteau. Il y avait deux courants هكذا. bon il y avait deux courants. انا دركا نقول لك 2000 2005 2010 2015 pour moi le problème de l'Algérie il y avait deux clans. Il y avait le clan Toufik Smaïn qui est mort ensuite et Tartag هكذا. Et il y avait le clan Bouteflika, Saïd et les assimilés, يعني les gens قراب هكذا. donc عندك les oligarques, عندك les hauts gradés تاع les services secrets etc. هذا هما les deux notamment يعني مديت le carré d'as les frères Boutef ou Toufik ou Tartag c'est le carré d'as. bon عندك عباد pendant 30 سنة ما داروا والو ما جاهمش كاع الكوراج. انا ما شفت حراك. انا يا يو لافير كابيل في 2001 ولا غير يافي دي بتي تروك هكذايا مي ما يافي با حراك كيما هذا. دركا ولينا نشوفو دي رومبو الله يبارك برا هكذا. دونك 30 سنة ما شفنا والو. كي جا واحد حطهم هادو في 4 كاريداس هذا حطو في الحبس اون بليس دوتر صالو حطهم كاع في الحبس. تما جاك الكوراج. انا هذه نعيط لها الحقره. هذه نعيط لها الحقره. وضلا انا دركا القايد ما نعرف سي انتونسيون ما نعرفش يعني اون اناليز فرواد دي زيفينمون هكذا. اون اناليز فرواد دي زيفينمون. سكو جو فوا دي جون مع الاول حبوا يخرجوا حبوا يانوليو لو 5e mandat. bon on l'a eu نحاو لو 5e mandat ومن بعد كيفاه نقول لك نحاول ومن بعد ولاو غير يفوليو لي دوموند اي دي دوموند ابراكادابرونتسك. وهذا كاع علاه باسكو القايد نون سولمون il a mis vraiment le gros de la racaille اللي كان شاد الجزائر il a mis quand même une partie importante في الحبس. هذه واحد من دركا ممكن نولو ندوتيو من لا كولور دو سيال. est-ce que والله العظيم des fois on veut te faire douter de سميشة est-ce que صفر على بال quand même رفد. est-ce que je considérais le problème تاع الجزائر بوكو منهم رفدوا وحطهم في الحبس. هذه حاجة الأولى. دوزيامون حنا شايفينها حاجة سهلة. هذه الحاجة ما صراتش في تونس ما صراتش في ليبي ني في مصر ني في اليمن ني في سوريا هكذا. في les 5 pays هادو il n'y a pas eu un guide pour arrêter le dirigeant principal et stopper les hostilités. il n'y a pas eu ça. لا ليبي كان مستعد يتيري على شعبه
مصر كوميم صراو مشاكل قبل ما ينحو واسمو، قبل ما ينحو مبارك. مي توت فاسون سا نا دوري كان طون، هاو جاهم دركا اون كاتاستروف هكذا. سوريا ما نهضروش هكذا، اليمن ما نهضروش. دونك يعني جو فو دون لا 5 اكزومبل باللي سا اوري بو اون كاتاستروف هكذا. دونك طاح انسان كوميم اللي ما يدناش، حبينا ناكلوه. انا هكذا راني نشوف فيها، انا هكذا راني نشوف فيها. اسمع، لا عندك بروجي، لا عندك إليت، لا عندك دو فيريتابل دوموند دو فيريتابل شوز، ما عندكش ميم با اون فيريتابل فيزيون لالجيري هكذا والو. وشنو جاي غير باسكو واحد جا يعني شويه ناس ملاح بارابور على ليبوك على لاكيل دون لاكيل اون في هكذا، كي يبرون دي ريسك. باسكو دركا هادوما اللي دارهم في الحبس، هادو صافي 20 30 سنه منهم شادين الجزائر. ils ont des réseaux هنا وليه، ils ont des réseaux. le gars il prend un risque، le gars il peut se faire flinguer à n'importe quel moment هكذا. ونقول لكم حاجه اون ميريت، انا كي نشوف الحقره هذه حقره. باسكو انت يا دركا هاو جا الفوت، مول الفوت الا شفت باللي انت دير بروجي، روحوا لصاله، روحوا جيبوا لي زانتيليكتويل تاعكم المخمخين كاع اللي عندهم التمخميخ العالي كاع، حطوهم في صاله يكتبوا لكم كونستيتيوسيون، ومن بعد روح دير مظاهرات باش لا كونستيتيوسيون تجوز ريفيراندوم. اش ما ديرش هكذا، روح دير هكذا، روح دير هكذا. ومن بعد الا رفوزا لك حاجه هكذا سون ريزون، تما نقولوا تما كان والو، لا بروجي لا حتى حاجه هكذا. جاي حب تخربط، حب تخلط البلاد انت، يعني ما كاش مسخير، لا بروجي لا والو. انا بصح نحوهم كاع، ومن بعد ما نعرف كيفاه وشكون اللي يعين شكون، جو سي با انا شكون راح يعين لي جون، مش فاهم انا وياك رايحين. دير بروجي في البابيي صحيح وتضارب على البروجي، ماشي والو وداير حيرة كي شغل ما نعرف كي شغل كلش شغل ظالمينك. فوالا سي ميريتي. لو كان دركا القايد شما يصرالو ويطلع لك سيسي، هكا تفهم انت هكذا اللي تفهم هكذا، ونشوفوك سكو تو فو ابري، شوفوك الا دار غاز ولا لا. ماذا بيا نشوف دوماج دزاير تروح في المعمعة تاع عباد كيما نتوما، والله ماذا بيا نشوف اسكو دار غاز، باسكو انا شكيت طري فيت تعاودوا تولوا التقابي تاعكم. والله هذا سي سكو جو بونس، باسكو سي بيزار 30 سنه كان والو، 30 سنه ما شفتوش نتوما باللي. لوجور يحكي لي واحد قال لي هادو الاخر علاش يفوطي والفوط وكاع يديك وبن فليسو. وسيدنا عرفو في 2014 فوطا بن فليس، هو الى اون توكا il encouragé فوطي بن فليس في 2014 هكذا. قلت له بصح كيف انت 2014 حب تفوطي بن فليس ودركا تقول لي لو ميم بن فليس ما قال لي هذاك الوقت كان اونتي بوتفليقه، كان لو سول اونتي بوتفليقه. قلت له بصح عاود لا تصا، قلت له بصح انت كي كان السيستم مليح، السيستم بيان اون بلاص، ما مركتش باللي لي زيليكسيون مخدومين، هذيك ما مركتلهاش. دركا كي نص العصابه راهي في الحبس، دركا راك متيقن، راك ماسيوري باللي مخدومين لي زيليكسيون. يعني وش هاد لا لوجيك هذه، وش هاد لا لوجيك. درك انا هكذا راني مديت كلكو حوايج شفتهم في الحراك، ودلا دوزت تاني في لي زيليكسيون وين الناس ما انت ما قدرتش تقنعو، جاي فوطي خليه يفوطي ياك ديمقراطي. نو شوف دي جون انسولتي دي فيو دي فام، والله سي ابجيكت، والله سي لا اونت، والله غير سي لا اونت. المهم هذا هو، واللي يقدر يورينا رانا غالطين والله مرحبا به، مرحبا به. انا جدي با جي ريزون في كلش، اللي عنده وين يوري والله نسمع اللي عندك ما يقول لي نسمع له. اتهلا في روحتكم صح.